بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ جناب، تساں نی خدمت اک دفعہ فیر حاضر ہاں۔ اج تساں سب توں پہلے اے دسنے چلنے آں، دن آ جمعہ، اور ماشاءاللہ اج بڑا زبردست موسم آ۔ کافی ویڈیو تساں ایسا دعا کرے جے اللہ تعالیٰ بارش دین۔ اج بارش لئی وی آ، پہلے تھوڑی زیادہ ہوئی، ہن تھوڑی گھٹی گئی آ۔ امید کرنا جتنے تساں سارے دوست ہو، ٹھیک ٹھاک ہو، خوش باش ہو۔ جناب، تساں اج اساں وزٹ کرانے آں سنڈل بازار، جڑا آ، کجھ بندیاں نی فرمائش سی، خاص کری اپنی او تساں نی فرمائش سی۔ تے اج جڑا نا اساں اس بازار نی ویڈیو بناساں اور اس دی بعد ڈرون نی او ویڈیو تساں ملی جاسی آخر پر۔ ماشاءاللہ بڑا اج زبردست موسم آ، تے اج مزہ آیا۔ ویسے اج بارش ہونے نی وجہ تے سردی وی ہوئی گئی، تے بھائی عتیق صاحب ہور الا ویڈیو اساں نال بنائی رہے، کیمرہ انہاں نے ہتھاں اچ آ، تے اس لے او سردی نال کمنے پے۔ تے اج ماشاءاللہ بہت پیارا موسم آ۔ تے امید کرنا اے جیڑی ویڈیو اے تساں بڑی پسند ایسی۔ اتھے اساں اللہ حافظ وی کرساں، کیونکہ بازار نی ویڈیو بناساں، اگر ڈرون نی ہوسی تے وی سانگ لائی چھوڑساں، تے او تساں سنیا اور ڈرون نی ویڈیو واچ کریا۔ جیڑے نئے دوست چینل پر آئے، او چینل کی سبسکرائب کری گھنیا اور بیل آئیکن کی پریس کری گھنیا، اور ویڈیو لائک کریا اور اپنے دوستاں کی ویڈیو شیئر وی کریا۔ تے نیکسٹ ویڈیو ملاقات ہوسی، ہن می دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ ادھر ٹھیک پکی ہے۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں۔ میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل مسراں نوں مسر لگے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ وے سجناں نوں راضی رکھیے، سجناں نوں راضی رکھیے، بھاویں آپ نوں کسر لگے۔ او ماہیا کشمیر دیا، بھاویں آپ نوں کسر لگے۔ ساڈے باغاں وچ پینگاں نے پئیاں تے آ رل چاڑھ لئیے۔ ساڈی نازک ملوک جئی جندڑی، ساڈی نازک ملوک جئی جندڑی، نہ وکھ رہ کے ساڑ لئیے، نہ وکھ رہ کے ساڑ لئیے۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ سواگے دی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ سواگے دی۔ وے لے